السلام علیکم سائیں، کیا حال چال ہن؟ فٹ فاٹ ہو؟ میں فضل عباس تے ایݙے میݙا سوتر کھڑے عمران۔ دوستو، اڄ اساں ویندے پئے ہیں بازار، لیے دے بازار ہی ڄلدے ہیں، تہاکوں بازار ہی ݙکھویندے ہیں۔ تے اڄ اتھاں پئے ڳئے کم، ویندے پئے ہیں کپاہ گھنݨ، سوݨی والی جیڑھی ہوندی ہے کپاہ، اے ویندے پئے ہیں گھنݨ، کیونکہ ساݙے انتے علاقے دے وچ ٻہوں سردی پئے ڳئی ہے، دھمی نال کورا پیا پیا رہندے، برف ڄمی پئی رہندی ہے، ہک ہک سوڑ گزارا نہیں کریندی۔ ہݨ ٻئی کپاہ گھنݨ ویندے پئے ہیں، ٻیاں سوݨی بݨیندے ہیں، ݙو ݙو سوݨی سٹیسوں۔ ڄلوں کاکا؟ ہاں، ڄلوں۔ ہاں؟ ڄلوں۔ سردی تے مالا کار دی پوندی ہے۔ سردی برف باری ڄمدی کھڑی۔ ایویں نا؟ اے اساں ہݨ ݙیکھ ویندے پئے ہیں بازار تے، ویندے ہیں کپاہ گھندے تے ٻیاں سوݨی بݨویندے، گزارا ساݙا نہیں چلدا۔ ٻڈھے بندے ہیں۔ تے ہݨ ڄلدے ہیں، ولا کپاہ گھندے ہیں، تہاکوں ساری ویڈیو ݙکھیندے ہیں تے لیے دا بازار ہی ݙکھیندے ہیں تہاکوں۔ لیکن ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے ہݨ ڄلدے پئے ہیں اساں بازار۔ اے سائیں ہیوے لیے دا بازار۔ اڄ سائیں جمعہ، اس ڳالھوں اتھاں اڄ اتنا رش کونی۔ اے ہیوے لیے دے بازار دی سائیں ڳلی، جیکوں للی لال روڈ آہدے ہیں۔ ہاں، میں تساں ݙیکھ سڳدے ہو۔ اڄ اتنا رش کونی کیونکہ اڄ جمعہ ہے، اکثر بازار بند ہے۔ سائیں، اساں ہݨ لیے شہر اچ پہنچ ڳئے ہیں۔ تساں سامݨے ݙیکھ سڳدے ہو لیے شہر دی اے مین ڳلی ہے۔ اساں دکان تے پہنچ ڳئے ہیں جتھوں کپاہ گھنݨی ہے۔ تے ڄݨا ڳیا ودے گھر تے، میݙا سوتر فون کریندا کھڑے، اوکوں آکھے جی آندا پئے تے ولا کپاہ گھندے پئے۔ اے دکان ہے جتھوں کپاہ گھنݨی ہے۔ آ ویندے دکاندار تے ہݨ ولا کپاہ گھندے پئے۔ سائیں، اے دکاندار دے سامݨے آ ڳئے، گھر ڄݨا ڳیا ودے تے ہݨ اساں کپاہ گھندے۔ اے پئی وے کپاہ سائیں، اے 160 روپے کلو ہے۔ میݙا سوتر ݙو کپاہ ݙیہدا پئے، کیڑھی پتہ نہیں گھندے۔ کتنے روپے کلو والی؟ 160 روپے۔ 160 روپے۔ اے سائیں سامݨے کپاہ پئی وئی ہے، جیڑھی 160 روپے کلو ہے، جو استاد تنگے اچ پیندا پئے کپاہ۔ اے ݙیکھے 160 روپے کلو کپاہ۔ مجبوری ہے گھنݨی، جو سردی ہے، بندہ ککر پوندا پئے۔ استاد ریٹ تلیندا پئے کپاہ۔ 2000 دی گھندے پئے۔ سائیں کپاہ ہݨ استاد کنڈے تے سٹی ہے، 2000 دی۔ 2000 دی۔ 2000 دی 12 کلو ہے کپاہ۔ 6 کلو ہک سوڑ۔ ٹھیک ہے نا؟ ہاں؟ مہنگائی جو ہے، 160 روپے کلو ملی ہے کپاہ دے۔ 12 کلو، اے 2000 دی۔ مجبوری جو گھنی جو ہے، کیا کروں؟ سردی دے تاں نہیں مرݨا۔ ہݨ کپاہ تلی ڳئے تے ہݨ ولا ڄلدے پئے گھر۔ اے کاکا عمران پیسے جڑیندا کھڑے، ݙے ݙے کاکا ݙے پیسے۔ 2000 سامݨے کڈھے کڈھے 500۔ پوری مووی بݨا کے ولا۔ سائیں ہݨ کپاہ گھن کے ݙتے، پیسے ݙے ݙتے تے ہݨ ݙیکھ موٹر سائیکل تے لݙی ٻیٹھے تے ہݨ ڄلدے پئے ہیں گھر۔ ہاں؟ بس ڄل گھر۔ اچھا، جوس پینا؟ ہاں، جوس اچھا، ڄݨے دا ݙیکھ، مالٹے دے جوس تے روح تھی ڳئے۔ ڄݨا ویلے ہݨ ݙیکھ جوس پیندے پئے ہیں مالٹیاں دا۔ ڄݨے دا موڈ تھی ڳئے، مالٹیاں والا جوس پیندے۔ کپاہ گھن کے آ ڳئے ہیں گھر، ہݨ دروازہ کھلیندے پئے تے ایکوں اندر لینے ہیں۔ اوئے، ہک تاں تالے ہو۔ ہݨ اتوں بھڳیندے۔ او ڳئی وی کپاہ۔ بس ہݨ میں کݙوں ٹپاں؟ اے تیرا اڳوں تالا لڳا کھڑا، اڄ میلاد ہے پیا، کیونکہ یکے گھر والے لڳے ڳئے میلاد تے اڳوں تالا لا ڳئے۔ کپاہ کوں اتوں بھڳائے سے۔